مدنی سپارہ ہے، سورت دا ناں سورۃ الحجرات ہے۔ اور اے جیڑھی سورت ہے، اے قرآن پاک دے سورتیں دی ترتیب دے لحاظ نال 49 نمبر سورت ہے، سورۃ الحجرات۔ اے ایسی سورت ہے، میں سمجھنا، اگر تہاݙے وچوں وی کوئی بندہ، میں مشورہ ݙیساں، سورۃ الحجرات کوں ترجمے نال اگر کوئی بندہ پڑھ گھنے، او بندہ بے ادب نہیں رہندا۔ زندگی دے آداب، آداب زندگی، زندگی گزارݨی کیویں، زندگی گزارݨ دے سلیقے، ایں چھوٹی جئی سورت، سورۃ الحجرات وچ موجود ہن۔ تقریباً میں جیڑھے نشان لائی کھڑاں، نو فرمان اللہ پاک دے میݙے ذہن اچ ہن فی الحال، جتنی تھی سڳے تہاݙے سامݨے ذکر کریساں۔ میں سمجھداں میݙا ہک ناقص جیہاں تجربہ ہے، اگر اساں تساں جیڑھے ٻیٹھے ہیں، اے نو فرمان جیڑھے سورۃ الحجرات اچ ہن، اور تہاݙی ساݙی زندگی کوں خوبصورت بݨاوݨ واسطے ہن، اور اے نو احکامات بندے واسطے ہن۔ اگر تئیں، میں، تساں، اساں، مرد عورت نے، وݙے چھوٹے نے، اے نو فرمان قابو چا کیتے تے سمجھے چا، تے زندگی دا زیور چا بݨائے، اللہ دی قسم اے بندہ ولی ہے۔ اور جیڑھا بندہ انہیں نو فرامین تے عمل کرے، انشاءاللہ او ایں جہان وی کامیاب ہے اور اڳلے جہان وی او کامیاب ہے۔ لمبی چوڑی تقریر نہیں، جمعہ ہے، جمعے دا وقت ویسے مختصر ہوندے۔ رب نے ساݙی اصلاح واسطے تہاݙے انداز اچ، عام فہم انداز اچ، صرف قرآن پڑھساں کہ اللہ ݙیکھو ساکوں کیا آہدے۔ بھئی تساں کہیں کالونی اچ رہندے ہو، تہاکوں انہیں نو فرامین تے عمل کرݨا چاہیدے۔ تساں کہیں کالونی اچ شرمندہ نہ تھیسو۔ تساں کہیں وستی اچ رہندے ہو، تساں انہیں نو فرامین تے عمل چا کرو، تساں کہیں وستی اچ شرمندہ نہ تھیسو۔ تساں کہیں شہر اچ رہندے ہو، بھئی اے زندگی دے بہترین اصول ہن، جیڑھے میں نہیں ݙسیندا پیا، رب ݙسیندا۔ پہلا اصول، پہلی بات، یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا۔ اے پہلا فرمان ہے۔ اے ایماندارو، اے اہل ایمان، سورۃ الحجرات، آیت نمبر 6۔ اللہ تعالیٰ فرمیندے، اے اہل ایمان، اے ایماندارو، اگر تہاݙے کنے کوئی جھوٹا بندہ کوئی جھوٹی خبر چا کے آوے، تہاݙے دوست دے بارے، تہاݙے ابے جی دے بارے، تہاݙے رشتہ دار دے بارے، تہاݙے عزیز و اقارب دے بارے، تہاݙے کہیں مارکیٹ آلے دکاندار دے بارے، تہاݙے کہیں اپݨے بارے یا پرائے بارے، جیڑھا بندہ تہاݙے تک جݙاں وی کوئی جینجھی خبر چا کے آوے، ݙینہہ دا چا کے آوے یا رات دا چا کے آوے، کہیں شادی دے موقع تے چا کے آوے خبر یا غمی دے موقع تے چا کے آوے، تساں جیڑھی حالت اچ ہووو، جیڑھے ویلے وی تہاکوں جیندے متعلق خبر ملے، میں اللہ دی نصیحت ہیوے، میں اللہ کریم تہاکوں تعلیم ݙینا۔ اگر تساں شرمندگی کے بچݨا چاہندے ہو، زندگی سوہݨی گزارݨا چاہندے ہو، سورۃ الحجرات، 6 نمبر آیت ہے، 49 نمبر سورت ہے تے 26 نمبر سپارہ ہے۔ اللہ کریم فرمیندے، جݙاں وی تہاکوں جیڑھا بندہ خبر آن ݙیوے، ہک کم لازمی کیتا کرو، فتبینوا، اوں خبر دی پہلے تحقیق کر گھدی کرو، پچھیں بات منی کرو، تحقیق دے بغیر نہ منی کرو۔ ہر خبر تے ہر ڳالھ دی تحقیق کرݨا تہاݙی ذمہ داری ہے۔ وݙے نقصان کے تہاکوں بچا ݙیوݨ میں رب دی ذمہ داری ہے۔ ہلکی تعلیم ہے، ہلکی تعلیم ہے۔ تہاݙا ہی فائدہ ہے، میرا ہی فائدہ ہے، ہر بندے دا فائدہ ہے۔ میرے خیال اچ اے بنیاد تاں نہیں تہاݙے ساݙے معاشرے دی خرابی دی۔ ایہا میکوں جئیں بندے ڳالھ آن کیتی ہے، میں بابا بس پک ڳیا۔ میں اینجھا پکاں، طلاق تک آ ڳئی ہے ڳالھ۔ میکوں جیڑھے بندے ڳالھ کیتی، اوں آکھے بٹ ݙیندیں، اوں آکھے مذاق کریندیں، گپ شپ لیندیں۔ اوندی مذاق ہئی، میں پک ڳیاں، اوندی بٹ ہئی، میں پک ڳیاں۔ او میݙا تماشا ݙیکھݨ چاہندا، میں اوندی ڳالھ کوں حق چا سمجھے۔ اللہ کریم فرمیندے، جھیڑیں کے بچ ویسو، جھڳڑیں کے بچ ویسو، تنازعیں کے بچ ویسو، شرمندگی کے بچ ویسو، رسوائی کے بچ ویسو۔ جیڑھے ویلے تہاکوں جیڑھا بندہ کوئی ڳالھ آ کے کرے، اللہ کریم فرمیندے، سیاݨے بݨے کرو، سمجھدار بݨے کرو، پہلے ڳالھ کوں واضح کیتا کرو، ڳالھ دی ٹوہ اچ ڳئے کرو تے ڳالھ دی آخر تک انت کڈھیا کرو، پوری تحقیق کر کے بعد اچ قدم چاتا کرو، بغیر سوچے سمجھے قدم چیسو تے تباہی تے بربادی تہاݙا مقدر بݨ ویسی۔ یا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبإ فتبينوا۔ چودھریو، سردارو، نوابو، وݙیو، چھوٹیو، امیرو، غریبو، خاصو یا عامو، دیہاتیو یا شہریو، جیڑھے وی ہو، مردو یا عورتو، جیڑھے ویلے تہاݙے تک کوئی جھوٹا بندہ خبر آ کے ݙیوے، ہو سڳدے او اولاد تے پیو ماء کوں بھڑاوݨ چاہندا ہووے، ہو سڳدے او دوست کوں دوست کے دور کرݨا چاہندا ہووے، ہو سڳدے او تہاݙی رشتہ داری دشمن داری اچ تبدیل کرݨا چاہندا ہووے۔ میں اللہ دی تعلیم ݙیوے، اگر شرمندگی تے جھڳڑے تے تنازعے کے بچݨا چاہندے ہو، ول ایویں کرو، کوئی خبر آوے، اوندی خوب تحقیق کیتی کرو۔ پہلی ڳالھ، میں اگر ہیں ہک تحقیق تے پورا جمعہ پڑھا ݙیواں، شاید پڑھا ویساں، لیکن میں چاہنا کوئی ٻیاں ڳالھیں وی ݙساں۔ کیا کرݨا چاہیدا ہے؟ تحقیق۔ کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ سئیں نبی سئیں کوں آکھے، تیݙے فلاں صحابی مکے دے کافریں دو چٹھی بھیجی ہے، تہاݙی خبر آؤٹ کیتی سے۔ نبی سئیں صحابہ کوں بھیجے، ونڄو چٹھی پکڑو۔ چٹھی پکڑیج ڳئی ہے۔ لکھیا پیا ہا بھئی چٹھی لکھݨ والا حاطب بن ابی بلتعہ صحابی ہے۔ نبی سئیں فرمایا، حاطب کوں سݙو۔ حاطب آ ڳئے۔ اللہ دے پاک پیغمبر دے سامݨے حاطب ٻیٹھا تے تئیں لکھی ہے چٹھی؟ جی ہا سئیں میں لکھی ہے۔ ساݙے راز آؤٹ تئیں کیتن؟ جی ہا سئیں میں کیتن۔ حضرت عمر تلوار کڈھ کے، جی سوہݨا، جے اجازت ہووے، اجازت ہووے تے گردن نہ کٹ ݙیواں ہݨ۔ میݙے نبی سئیں فرمایا، عمر، جذباتی فیصلے نہیں کریندے، پہلے پچھݨ تاں ݙے، اوں غریب چٹھی لکھی کیوں ہے؟ بس اے تہاکوں دلیل ݙیوݨی ہے۔ پہلے پچھ تاں گھدا کرو، تہاکوں بندے سلام کیتا کیوں نہیں؟ پہلے پچھ تاں گھدا کرو، تہاݙی گھر والی تہاݙا فون اٹھایا کیوں نہیں؟ بس اے اڄ دی نصیحت ہے۔ پہلے پچھ گھدا کرو بھئی آخر چکر کیا ہے؟ طلاق کرائی نہ تھیسی۔ پہلے پچھݨ دی زحمت کریسو، یار کݙیں نہ ٹٹسن۔ پہلے پچھݨ دی زحمت کریسو تے حلقہ احباب کائنا گھٹسی۔ آپ نے فرمایا پچھݨ تے ݙے، پہلے پچھوں تاں سہی، ایویں سر قلم کر ݙیوݨے کیا؟ آپ نے پچھے، حاطب، کیوں لکھی ہے چٹھی؟ اوں آکھیا سئیں میݙے ٻال ٻچے، میݙی بیوی مکے اچ کافریں دے ہتھ اچ ہن، میں اتھاں ہاں، تے تہاکوں پتہ ہے عرب دا دستور ہے، کہیں نال چنڳائی چا کرو تاں ولا او چنڳائی کرن۔ میں چنڳائی ایں نیت نال پیا کرنا، میں تہاݙا حال ݙیواں چا، تاکہ او میݙی چنڳائی کوں سامݨے رکھ کے میݙے ٻالیں نال چنڳائی کیتی رہسن، ظلم نہ کریسن، میݙے ٻال زیادتی کے بچے رہسن۔ نبی سئیں فرمایا، تیݙی سوچ اپݨی جگہ، لیکن ایں کرݨا تاں نہ ہا۔ آہدے سئیں میݙے کنے غلطی تھی ڳئی ہے۔ وت حضرت عمر جذباتی ہن، جے اجازت ہووے ہݨ تاں منی ٻیٹھے، ہݨ تاں منی ٻیٹھے۔ آپ نے فرمایا، عمر، تلوار نیام اچ پا، تیکوں نہیں پتہ، حاطب بن ابی بلتعہ بدری صحابی ہے، بدر اچ جنگ لڑی ہئی کافریں دے خلاف۔ جی اللہ دے نبی، اے تاں پتہ ہے۔ آپ نے فرمایا، ول تیکوں کیا حق ہے تلوار چاوݨ دا؟ بدری صحابہ او صحابہ ہن 313، جنہاں دے بارے رب قرآن اچ آکھیا، اے زندگی اچ جو مرضی کرن، اللہ نے انہاں کوں معاف کر ݙتا۔ اللہ نے اوکوں معاف کر ݙتے، توں کون ہیں تلوار چاوݨ والا؟ جے جذباتی فیصلہ ہووے ہا تے حاطب دی گردن کٹیج ڳئی ہووے ہا، جیویں اساں جھلیندے نسے۔ اے بوزے دی برکت ہئی، ڳبھرو شیر جوان مردے ویندن۔ بوزے، نہ اٹ نہ وٹ۔ نہ میں زحمت کیتی ہے پچھݨ دی، رولا کیا ہے، نہ جناب نے زحمت کیتی ہے پچھݨ دی، رولا کیا ہے۔ میݙے عاشق تے یار تے سڄݨ اچھن، اوبے کوں مار سٹن، اوبے دے اچھن، میݙے کوں مار سٹن۔ اللہ دی قسم ہے، کئی جاناں ضائع تھی ویندن، پتہ تک نہیں ہوندا، رولا کیا ہے۔ قرآن آہدے، سورۃ الحجرات آہدی ہے، 26 سپارہ آہدے، تہاکوں آہدے، میکوں آہدے، بندے دے پتر بݨے کرو، ڳالھ کوئی پڄے، تحقیق کیتی کرو۔ بندے دی جان ضائع نہ کیتی کرو، جھیڑے ودھائے نہ کرو، اپݨے جذبات تے کنٹرول کیتا کرو، ذرا وٹ کڈھ ݙتا کرو، تحقیق کر ݙتی کرو۔ کینجھا سوہݨا اصول ہے۔ کینجھا سوہݨا اصول ہے زندگی گزارݨ دا۔ پہلا، خبردار، اڄ دے بعد ایویں، او سیاݨے آہدے رہندن، تہاکوں جو کوئی آکھے تہاݙا کن کتا چا ڳئے، کتے دے پچھوں بھڄ پوسو یا کن نہیں ݙیکھسو؟ پہلے کن ݙیکھݨے۔ میں بڑا تجربہ کیتے، تحقیق چا کرو تے او معاملہ ہوندا ہی نہیں جیویں پیش کیتا ویندے۔ ڳالھ کجھ ہوندی ہے تاں پیش کجھ کیتی ویندی ہے، پتہ ہے؟ پر بعض لوکیں کوں ڳالھ پیش کرݨ دا ڈھنگ ہی وکھرا ہوندے۔ اینجھے انداز نال میں پیش کیتی جو پرلے بندے کوں ہوں ویلے بھا لڳ ڳئی۔ کیا خیال ہے؟ کئی ہوندے نا انداز دے ماہر ہوندن۔ اینجھی سوہݨی مطلب فٹ کر کے ڳالھ کیتی، پرلے ہوں ویلے دیر نہ لائی، ہوں ویلے او تیار تھی ڳیا۔ اللہ قرآن کریم وچ آہدے، تہاݙی زندگی میں اللہ کوں پیاری ہے۔ میں چاہنداں تہاݙی زندگی وچ قتل نہ آوے۔ میں اللہ چاہنداں تہاݙی زندگی ولیاں دی زندگی گزرے۔ اللہ چاہندے تہاݙی زندگی سوہݨی زندگی گزرے۔ اللہ دے پہلی تعلیم ہے جیڑھی میں اللہ تہاکوں ݙیندا پیاں، او ایہا ہے کہ جݙاں وی، جیڑھے ویلے وی تہاݙے تک کوئی خبر آوے، جݙاں وی تہاݙے تک کوئی ڳالھ آوے، فتبینوا، تحقیق کر گھدی کرو۔ رات the time ہئی، حضرت یعقوب علیہ السلام تے اوندے پتر جیڑھے ویلے پوری رت لا کے اپݨے بھرا یوسف دا چولا چاتی ودے ہن تے آہدے ودے ہن، یأکلہ الذئب، بھیڑیا کھا ڳئے۔ اللہ دے حضرت یعقوب علیہ السلام نے اعتماد نہیں کیتا، اپݨے پتریں کوں آکھݨ لڳے، چولا ݙکھاؤ تاں سہی ذرا۔ جیڑھے ویلے چولا ݙکھایا ڳئے، حضرت یعقوب نبی نے پورے چولے کوں کھول کے زمین تے رکھے۔ کیا کھا ڳئے سئیں؟ نہر کھا ڳئے۔ اے ݙیکھو، چولے تے رت لڳی ہوئی ہے۔ حضرت یعقوب علیہ السلام آہدن، پترو، اے ایݙا وݙا نہر سیاݨا ہا، چولے کوں کݙاہوں ترمب ہی نہیں آئی، کݙاہوں خراش ہی نہیں آئی، کݙاہوں ݙندڑیاں ہی کائنی لڳیاں پیاں۔ یوسف دی ہݙی ڳوٹی نسی بچائی، کینجھا نہر ہا۔ سارے ہک ݙوجھے کوں آہدن، رت تاں لیندے رہ ڳئے ہیں، چولا پاڑݨ یاد نہیں رہیا، چولا چیرݨ یاد نہیں رہیا۔ اللہ دے جاءکم فاسق بنبإ فتبینوا۔ او دنیا کائنات والیو، میرے ݙوہیں نبیاں دی مثال سامݨے رکھائے، حضرت یعقوب والی وی تے حضرت محمد رسول اللہ والی وی۔ تے میں اللہ تہاکوں قرآن وچ تعلیم پیا ݙینداں۔